نيو کان هلندي 12 سال ٿيا آهن. سکمني صاحب جي پد جي هلندي 140 تائين پهتو آهي. پرڀو ڪرپا ڪري اٺاري اشٽپدين تائين. ڪوشش آهي ته جيڪي ڪاٿي گهٽ وڌ ڀرجي آڻ ته اهي صبح جي ستسنگ ۾ ئي پورا ڪري وينداسين. هاڻي ٽي مهيني کان هي ٽيون پد هلي ٿو ته گرو جي گهر ۾ ڪيئن رهجي. گر ڪي گرهه شيوڪ جو رهي، گرو جي گهر ۾ جڏهن شيوڪ اچي، اچڻ کان پوء ڪيئن رهڻو آ، گر ڪي آگيا من ۾ سهي، اور آپس ڪئون ڪر ڪڇ نه جناوي، هر هر نام هردي سد گاوي. من بيچي ستگر ڪي پاس، سرونسي گرو جو. جنهن کي من پنهنجو سمجهيون بيٺو آ، تن ۽ ڌن ته ظاهر آ، من اندر آ. من جيڪي پنهنجو سمجهيون بيٺو آ، اهو سڀ گرو جو سمجهي. من بيچي ستگر ڪي پاس، ته شيو ڪي ڪارج راس. شيوا ڪرت هوء نهڪامي، تس کان هوت پراپت سامي. اپني ڪرپا جس آپ ڪري، نانڪ سو شيوڪ گر ڪي مت لي. بيس بسوي جيئن تيئن ڪري، گر ڪا من ماني، گرو جي من جي رکي. سو شيوڪ پرميشور ڪي گت جاني. سو ستگر جس هردي هر نام، انڪ بار گر کان بل جام. سرو نڌان جيء ڪا داتا، آٺ پار پار برهم گرنگ راتا. شري رام. برهم جن جن مين پار برهم ايڪ آپ نهين ڪڇ ڀرم، سهه سيانپ ليا نه جائيي، نانڪ ايسا گر بڏ ڀاڳي پائيي. اڄ ٽيون پد هلڻو آهي گرو مهما ۾. سڦل درشن ڀيٽت پنيت. سڦل درشن ڀيٽت پنيت. پر ست چرن گت نرمل ريت. پر ست چرن گت نرمل ريت. پر ست چرن گت نرمل ريت. سڦل درشن ڀيٽت پنيت. پر ست چرن ها پر ست چرن گت نرمل ريت. سڦل درشن ها. شري رام. گرو جي درشن سان جيون سڦل ٿي وڃي. پرماتما گيان سروپ آ، جيڪي سنت گرو پرڀو جي سدائين ڌيان، انهي پرڀو جي گيان کي پراپت ڪري ان جي ڌيان ۾ استت آهن، جنهن کي درشن ڪرڻ سان من کي شانتي اچي وڃي، آنند جي انڀوتي ٿئي، بس اها ئي درشن جي سڦلتا آهي. شري رام. جنهن جي ڏسڻ سان جيء پوتر ٿي وڃي. سٺا ويچار پرگهٽ ٿين، پرڀو جي پاسي جو خيال پيدا ٿئي، چرنن کي پرسن پرست ڪرڻ سان گتي من جي ۾ نرملتا اچي وڃي. نرملتا معنيٰ من ۾ وڪار ۽ اهنڪار نه رهي. اهي ٻئي ڪرڻ جا ساڌن آهن جيو کي. درشن سان گتي نرمل ٿي وڃي، اهڙي ملي وڃي ته جيڪي به ٻڌڻ ڏسڻ اسان جو ڪرڻ ٿئي اهو نرمل بڻجي. اور ڀيٽڻ سان اسان جي هردي ۾ ڇا پيدا ٿئي، ڇا واڻي نڪري. ڀيٽت سنگ رام گن روي. ڀيٽت سنگ رام گن روي. پار برهم ڪي درگاهه ڪوي. پار برهم ڪي درگاهه ڪوي. پار برهم ڪي درگاهه ڪوي. ڀيٽت سنگ رام گن روي. پار برهم ڪي درگاهه گاوي. ڀيٽت سنگ بابا ڀيٽت سنگ. شري رام. من جڏهن انتريو سنت سان ملائي رکندو ته ٻاهريون نالو سنت آهي يا گرو آهي جو گيان نڪري ٿو مک مان. پر ڀيٽڻ معنيٰ وچنن کي ڀيٽيندو. ته جيڪي انهي جي اندر آهي انهي سان ئي جڙندو نه. انهي گيان ۾ پرڀو جي صفت ڀريل آهي، پرڀو جي مهما ڀريل آهي. ته پرڀو جي صفت ۾ جڙندو. پرڀو پنهنجي ئي صفت ۾ ترپت آهي. جيڪي پرڪرتي نظر اچي ٿي. ڏسڻ ۾ ٻاهرئون جڙ آ، استيا آهي، ناس ٿي ويندي، انڌڪار مئي آ، پر جيئن نه پاڻ مون ئي پاڇو نڪرندو آ، تيئن پرڪاش مان انڌارو پرگهٽ ٿيو آ. وري وقت سان اهو انهي ۾ سمائجي ويندو، ويندو ڪاڏي ڪونهي. اگيان جي آپوزٽ گيان نه ٺهيو آ، گيان جي آپوزٽ اگيان آ. سورج کان پوء چندرما نڪتو، ڏينهن کان پوء رات ٿي. سري رام. ته ڀيٽت انتريو ڀيٽين گرو کي. سيوڻ معنيٰ انهن وچنن کي ياد ڪرڻ، ڀيٽڻ معنيٰ انهن وچنن تي هلڻ. ته پوء ان جي مک مان اهو ئي نڪرندو جيڪي سنت ڪم ڪري رهيو آهي. سنت ڪير جيڪو رام جپي، رام جا گڻ ڳائي. جو ئي رام ڪهندي سو ئي سنت هي جي. ٻئي پورڪ آهن هڪ ٻئي جا. سنت اهو جيڪو رام جپي، جيڪو رام جپي اهو ئي سنت آهي. سسا سنت اور رام ۾ ڀيد ناهي، جو ئي رام ڪهندي سو ئي سنت هي جي. ڀيٽت سنگ رام گن روي، پر هلڪي ڳالهه ناهي هي وڏي وڏي ڳالهه هڪ هڪ شبد ۾ سمايل آ، اور پار برهم ڪي درگاهه گوي، برهم کان به مٿي پار برهم جي درگاهه ڏي اهو وڃڻ ٿيندو جيڪو پرڀو جي صفت ۾ جڙندو اور ائين سمجهي. مان اهو محسوس ڪرڻو آهي جيڪي سنتن جا وچن آهن ان تي آسٿا ٻڌي ڪري شرڌا رکي نهچو درڙ ڪرڪي هردي ۾ ته مان پرڀو جي مارڳ ۾ وڃي رهيو آهيان. سري رام. وري ٻيو ڪجهه نه سوچي ته ماکي ٻئي ڪنهن پرڀو سان ملڻو آ يا ٻي ڪنهن جاء تي شانتي ايندي بس سنت سان مليو اها ئي ترپٽي آهي عاشق عشق الله. گياتا گيان گيو، ڌياتا ڌيان ڌيو. ڌياني سان، گياني سان، عاشق سان، وچ ۾ عشق، اور ڪنهن جي لاء عشق؟ عاشق مان عشق مليو، اهو الله جي لاء. اهو عاشق تڏهن آ جو الله سان عشق ڪري رهيو آ، وري اسان انهي سان ملياسي، انهي کي معشوق بڻايوسي، انهي مان الله جو ئي رستو ملندو، اهو پاڻ سان ملائي ڇڏيندو. شري رام پار برهم ڪي درگاهه گوي، اهو ڄڻ ائين سمجهي مان پار برهم جي رستي تي وڃي رهيو آهيان. سو در ڪي ها، سو گهر ڪي ها، جت بهي سرب سنڀالي. سائين اهو تنهنجو در ڪهڙو جنهن تي پهچي ڪري تنهنجي گهر ۾ انٽري ٿيون اسان اندر اچون. جتي ويهي ڪري سڀئي توکي ياد ڪن ٿا اهو تنهنجو در ڪهڙو آ، اهو تنهنجو گهر ڪهڙو آ. ته اسان پرڀو جي ڌيان ڪرڻ لاء ويٺاسي، پرڀو جو جپ ڪرڻ ويٺاسي، پرڀو جا گڻانواد ڳائڻ ويٺاسي، ڄڻ پرڀو جي در تي پهچي وياسين. پرڀو جي صفت ۾ لڳاسي، اسان جو من پرڀو جي صفت ۾ لڳي ويو، ڄڻ پرڀو مئه ٿي ويو، پرڀو ۾ سمائجي وياسين. شري رام، انهي اکرن تي ڀروسو ڪرڻو آهي. سن ڪر بچن ڪرني آگاني. سن ڪر بچن ڪرن آگاني. سن ڪر بچن ڪرن آگاني. سن ڪر. من سنتوک آتم پتياني. من سنتوک آتم پتياني. من سنتوک آتم پتياني. ها سن ڪر بچن ڪرن آگهاني. من سنتوک آتم پتياني. سن ڪر بچن سن ڪر بچن. شري رام ان ستگرن جا شري رام ڏسڻ ۾ ائين آهي ته ڀڳوان کي ڪنهن چيو تون هي سنسار ٺاهه؟ شايد ڪوئي اهڙو جواب ملي. هن پنهنجي خوشي کي ڏسڻ لاء هيء پنهنجي خوشي ٻاهر ويڪت ڪئي، پرگهٽ ڪئي، اويڪت آهي، انهي خوشي کي ويڪت ڪيائين. هن کي نالو ڏنئي، هي منهنجي موج آ، هي منهنجو عشق آ، هي منهنجي صفت آ، هي منهنجي خوشي آهي، مان پرگهٽ ڪئي آ. انهي خوشي ۾ ڪوئي باڌا نه وجهي. سڄي پرماتما جي ليلا کي ڏسي خوش ٿئي پيو، جيڪي به ٿئي، جيڪي به ٿئي. رام. بس هن جي مٿان ايتري ڳالهه آ، جيڪي هن کي نه وڻي، اهو پاڻ نه ڪري. رات تان ٻڌو، ڀائي تون سنت ڪيئن بڻين؟ چي مان مورک جي سنگ مان. چي ائين ڪيئن؟ چي جيڪي اهو ڪندو مان اهو نه ڪندو. اها وويڪ پرماتما سڀني کي ڏنو آهي ته هي نه ڪرڻ جوڳا آهي، ڪوڙ نه ٿو وڻي، ٻيو ڇل ڪپٽ ڪري ٿو، لڳي ٿو هي ڪپٽ سان ٿو ڳالهائي، نه ٿو وڻي ته تون به اهڙو ڪم نه ڪر بس. تون انهي کي ٺاهڻ جي ضرورت ناهي، هم سڌرين گي جڳ سڌرين گي، انهي تي خود اهو پرڀاء پئي. توکي نه ٿو وڻي ته تون ائين ڳالهائيندين اهو توکي وڻندو؟ توکي تون انهي کي وڻندين؟ رام. نه منهنجا پيارا ته هتي سن ڪر ٻچن ته سنتن جي مک مان جيڪي واڻي نڪتي ڌرم گرنٿ بڻيا اهو سڀ اسان جي لاء. انهن جي اندر ته اهو گيان هيو نه، اهي ترپت هيا، سنتشٽ هيا. آتمني آتمني سرشٽ. ترپتي، سدائين آتما جي گيان ۾ پاڻ کي سنتشٽ ڪيون ويٺا ها، انهي ۾ ئي ترپت هيو. جيڪي ان جو ڪرپا ڪري مک مان نڪتو آهي واڻي، پرماتما جي پريرڻا سان برهما پيدا ٿي، ان ۾ سنڪلپ سرشٽي ٺهي، رشين منين ان جو آواهن ڪيو، انهن هڪ هڪ ويد ٺاهيو، وري ويد ٺهيا، اپانگ ٺهيا، اپنشد ٺهيا، سمي سمي انوسار ٻڌي جي انوسار وري سمرتيون ٺهيون، پراڻ ٺهيا، اڳ ۾ شاستر ٺهيا. شري رام. ته سنتن جي وچنائون جيڪي نڪرن، سن ڪر ٻچن ڪرن آگهاني، منهنجا ڪن ترپت ٿين، ٻڌي ڪري گهائجي وڃن. ڪنن ۾ اکر بيهندا ڪونهن بابا، ڪن ماڌيم آهن هردي ۾ اکرن کي پهچائڻ جي لاء. معنيٰ هردو ترپت ٿي وڃي. شري رام. اور ڪرن آگهاني، ڍائجي وڃن ٻڌي ٻڌي، جنهن جي ٻڌڻ سان هردي ۾ اچڻ کان پوء وچنن کي من سنتوک، من ۾ سنتوش اچي وڃي، ڪاڏهون؟ ٻاهر جي ڇڪ ڏانهن، پرماتما ڏانهن نه، ٻاهران جي ڇڪ ڏانهن من کي سنتوش اچي وڃي، اور آتم پتي آني، آتما تي پت اچي. ان ۾ آتما جو سڄو گيان ڀريل آهي. پرڀو جو نام جپيو، پرڀو جي ڀاڻ کي مٺو ڪري مڃو، پرڀو جي حڪمن تي هلو. شري رام. تڏهن آتما پرسن ٿيندي. آتما جا نڪتل وچنن سنتن جي گرن کي اسان پڪڙينداسي، تڏهن اسان جي آتما ترپت ٿيندي. آتما اسان جي اسنتوش ۾ آ، چنتا ۾ آ، ڀؤ ۾ آ، شوڪ ۾ آ. سمجهو اسان جي ٿيوري غلط آ، اسان پڪڙيون سنسار کي بيٺائون ته سنسار ته اڌورو آ بابا، سنسار ته سمسيائن جو گهر آ، سماڌان ته هڪ ماتر سنت آ. هي جيڪي ٻولين ٿا اها ان جي وڏي ڪرپا آهي جو برسات پئي ٿي. هاڻي اسان جهڙي ڌرتي هوندي اوڙهو اهي وچن انهي هردي روپي ڌرتي تي پئجي ڪري ڪي ڦلي ڀو ٿيندا. اسان پنهنجي ڌرتي کي پوتر ڪيون. اسان لائق بڻايو پاڻ کي ستگرن جي اڳيان ويهڻ جي لاء. اهو ادب ۽ ويهڻ جي لائقي تڏهن ٿيندي جو اسان ٻڌڻ جي يوگيتا رکون، ڪرڻ جي يوگيتا رکون. شري رام. من سنتوک آتم پري آني، آتم پتي آني، آتما ۾ منهنجي پت رهجي اچي. اهڙا ستگرو. پورا گرو اکيو جاڪا منتر. پورا گرو اکيو جاڪا منتر. پورا گرو اکيو جاڪا منتر. امرت درشٽ امرت درشٽ پيکي هوء سنت. بابا امرت درشٽ پيکي هوء سنت. پورا گرو اکيو جا ڪامنتر. امرت درشٽ پيکي هوء سنت. پورا گرو والا پورا. شري رام. پورن گرو جيڪو آکيو منتر اهو ڪڏهن به ناس نه ٿيڻ وارو آهي. شبد ناس نه ٿيڻ وارو آهي. شري رام. شبد مان ئي ڌرت آڪاس پاتال سڀ ڪجهه ٺهيو آهي. اوم شبد مان ئي هي سڄي ترلوڪي ٺهي آهي. پنج ڀوت آڪاس مها آڪاس هي سڀ انهي مان ئي پرگهٽ ٿيا آهن. آخري ۾ پرلئه جي وقت به ڌرتي جل ۾، جل اگن ۾، اگن وايو ۾، وايو آڪاش ۾، آڪاش شبد ۾. شري رام. واهه واهه تت مها تتن ۾ سمائجي ويندا. ته پورا گر اکيو جا ڪا منتر، من کي تر ڪرڻ وارو، من کي شري رام جيترو پريم سان، جيترو سرت جوڙي ڪري، جيترو ان کي اوچو سمجهي ڪري جپينداسي، اوتري شانتي ايندي، نرڀئتا ايندي، نشچنتا ايندي، نشوڪ ٿيندو، نرڀئتا ايندي. شري رام شري رام بس ترت علاج آ، رام ٻاڻ دوائي ڀڳوان جو نام، سرب روڳ ڪا اوکد نام، اور ڪلياڻ روپ منگل گڻ گام، تنهنجو ڪلياڻ ٿئي. ته ان جا اهي خوشي جا گڻ ڳاء، پرماتما جا ڳائي ڳائي خوش ٿي، پاڻ ۾ هردي کي پرڦلت ڪر. بلاشڪ نچ، آسون وهائي پيار ۾ گدگد ٿي، شري رام! مستي ۾ اچ، ڪجهه هيڏهون جي مستي هٽجي، هيڏهون جو کلي. عقل جي دائري ۾ اٽڪيل هوندين ته ڳائي به نه سگهندين، اٿي ڪري نچي به نه سگهندين. رام! بس. سنتن جي واتئون ٽي وين ۾ تان ٻڌدا هوندؤ، شل سائين ڪنوررام سهڻو نه وسري، سڀ گڻ سمپن. ايترو ڪوئي نچي ويو دنيا جي تختي تي ڀائي نالو کڻو. اٺ اٺ ڪلاڪ نچي روز دنيا ويٺي آ اور سنت بيٺو آ اور اها هڪ هڪ تڪ جو آواز نڪري ٿو. شري رام، اهو مغز خون ٿو پيئي، نسون ٿيون پين. ميلن تي آواز پهچائڻو آ، بنا لوڊ جي. ها ها ها. سدائين خوش آ. ڦٽ ڦٽ گر مڪڻ تي ٽپا کائي سنت لوڪن کي خوش ڪرڻ جي لاء. وڏي ۾ وڏو منورنجن، نه ريڊيو هيو نه ٽي وي هئي. پورا گر اکيو جا ڪا منتر امرت درشٽ ان سنتن ستگرن نه مرت واري درشٽي وڌي، ڇو جو برهم انهي جي هردي ۾ رهي ٿو، برهماڪار انهن جي ورتي رهي ٿي، برهم درشٽي رهي ٿي، برهم روپ سڀ کي ڄاڻن ٿا، سڀ ۾ برهم ڄاڻن ٿا. اها ئي وڏي شيوا آهي سنتن جي، انهي درشٽي جي ڪشش جي ڪري سڀني کي بڻائي رکن ٿا، انهن جي من ۾ ڪوئي وڪار، پاپ، انهي مهل سنسار نه ٿو اٿي. اها سنتن جي وڏي شيوا آهي جو پرڀو ۾ حوالي ڪري رکن. انهي ڀڳت صاحب جيڪا نام سنڪيرتن ۾ سنگت کي جوڙي رکيو، وشو ۾ اهڙو اتهاس ڏاڍو مشڪل ملندو، ڏاڍو مشڪل ملندو. شري رام. نچڻ ڳائڻ وارا ڀڳت به گهڻا پرش ٿيا، چاهي سوارٿ ۾ چاهي پرسارٿ ۾ ڀارت ۾، پر ههڙو سنت اٺ اٺ ڪلاڪ ڇيريون ٻڌي جاما پائي اور بيٺو آهي سائين کي ريجهائيندو. انهي جو جيڪو موٽ ملي، انهي ۾ پنهنجي نالي جا ڪوئي اسٿان انهن جا ڪونه ٺهيا. ها، پر اهو جاڏهون آيو وري اتي ئي سنگت ۾ هلي ويو. وشيش رڪارڊ پنهنجو سنت ڪنور رام اسان جو قائم ڪري ويو. امرت درشٽ پيکئي هوء سنت. ستگرو امرت درشٽي وڌي، جنهن جي وجهڻ سان هي جيو سنت ٿي پئي. سنت ٿي پئي معنيٰ پرڀو جو سمرڻ ڪري. بس پرڀو جي پاسي جو سوچي. سنت بڻجڻ اهو ئي آهي. رهڻو سنسار ۾ آ ٻنهي کي. اوتار آيا ته ٻنهي سنسار ۾ رهيا. ماء پيء جي پيٽئون ڄايا. ماتا جي. ته منهنجا پيارا! اهڙي ستگرن جي درشٽي آهي. اسان انهن جي سنگ ۾ رهي اهو سڀ ڪجهه پراپت ڪيون. ها، جڏهن ٿي ويو ته انهن مهان پرشن جي مهما. گڻ بي انت قيمت نهين پائي. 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 قيمت نهين پائي. او نانڪ جس ڀانئي تس لئي سمائي. نانڪ جس ڀانئي تس لئي ملائي. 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 نانڪ جس ڀانئي تس لئي. ਸੁਖ ਮਨੀ ਸੁਖੰਗਤ ਪ੍ਰਭੂ ਨਾਮ। ਹਾਂ, ਸੁਖ ਮਨੀ ਸੁਖੰਗਤ ਪ੍ਰਭੂ ਨਾਮ। ਭਗਤ ਜਨਾ ਕੇ ਮਨ ਵਿਸਰਾਮ। ਓ ਭਗਤ ਜਨਾ ਕੇ ਮਨ ਵਿਸਰਾਮ। ਸੁਖ ਮਨੀ ਸੁਖੰਗਤ ਪ੍ਰਭੂ ਨਾਮ। ਸ੍ਰੀ ਰਾਮ। गुण बेअंत, उन सतगुरु जा बेअंत गुण आहिनि और क़ीमत नहीं पाए। उन जे मित उन जो राज़ ॼाणियो न वेंदो, उहो पातो न वेंदो त दया केतिरी भरियल आहे, खिमिया केतिरी भरियल आहे, अहिंसा केतिरी भरियल आहे, सत्य केतिरो भरियल आहे, केतिरा निर्मोह आहिनि, केतिरा निर्लोभ आहिनि, केतिरा गैर गंभीर आहिनि, केतिरा शांत हृदय आहिनि, केतिरा सब्रवान आहिनि। उन जे गुणनि जो मुथो क़ीमत न चइजी सघे। श्री राम। अहिड़ा गुरू, नानक जिस भावे, जंहिंखे प्रभु खे वणे, तां लय मिलाए। उन्हनि खे अहिड़ा सतगुरू मिलाईंदो आहे जंहिंखे प्रभु चाहे पाण सां मिलाइण। उन्हनि पुरुषनि खे अहिड़ा संत गुरू मिलाईंदो आहे। श्री राम। असां वॾभाॻी सम्झूं, हिन सखी दर ते, हिन वैकुंठ द्वार में अहिड़े सचनि संतनि जो असांखे संग मिलियो आहे, जेके निर्लोभी निर्मोही थी रहिया गृहस्थ में रहंदे। बसि ॻाल्हि इहा आहे, असांजे जीवन जो तन मन धन वक़्तु सफले करण जो साधन हिन शेवा, हिन परोपकार, हिन सत्संग जे द्वारा उन्हनि बणाए रखियो आहे। चल प्रभु कृपा करे असां इहो लाभ वठी पंहिंजो जीवन सफल कयूं। जीअं सखी बाबा निर्मोह थी करके सदगुरनि जे शरण में रही, कीअं गुरू घर में रहिजे, उनखे पूरो रहणु आयो। उन्हनि पूरी तरह सां संतनि मां उहे सभु गुण प्राप्त करे आख़िर संत बणिजी आया। निर्लोभ रहिया संसार में, गृहस्थ में रहंदे निर्मोह रहिया। राम। पंहिंजो जीवन सफल करे आ। सभई असां परदेसी आहियूं, सभु साईं ॾियण आया आहियूं, सभु साईं जे हुकुम सां हली रहिया आहियूं, साईं जो हुकुम सां ई कमु करण आया आहियूं। संसार सॼो उन्ही जो आहे, उन्ही ठाहियो आहे अॻु में असां खां। वरी कंहिं महिल पूरो कराईंदो, केतिरो कमु कराए उहो बहितर थो ॼाणे। छो मुंहिंजो न कयो साईं, सभु तुंहिंजो आहे, सभु तूं आहे। मूंखे शेवा लाइ जनम मिलियो आहे, मां तुंहिंजो नालो जपे हृदय में शांति खे धारे करे और शेवा करे जीवन सुखमय गुज़ारे मां जीवन सफल करे वञा, लोक परलोक सहेलो थी वञे। श्री राम जय राम जय जय राम, श्री राम जय राम जय जय श्री राम जय राम जय जय राम, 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 श्री राम जय राम जय जय राम। राम कृष्ण भगवान की जय, बोलो गुरु नानक देव की जय, सतगुरु हसन घोट की जय, शहनशाह साईं पारूसा साहिब की जय, सतगुरु साईं खोताराम साहिब की, सच्चे साईं सतराम दास साहिब की जय, पूजव शहीद साईं कंवराम।